ወይኔ ነው ማዓንቲ መልሲ ሂዋላ ማለት እዩ ሊሊ ብሰንኪየ እዩ ኣብዚ ኩሉ ነገር በፂሐኒያ ብሰንኪየ እዩ ካብ ገዛ ወፅያ ከይደኒያ እና ኣነ ሊሊ ብጣዕሚ ክረኽባ እየ ዝደሊ ወሰደኒ ላብ ሊሊ በቃ እቱ ዝሓሰውና የነበርና ስራሕ ብዙሕ መደባት መዲውናየ ዝነበርና እውን እንድሕር ሊሊ ከምዚ እንድሕር ትብል ኮይና ክነቋርፅ ኢና ኢላቶ ኣሌክስ ከዓ ምንም ሊሊ ትኾሪ ኣይትኾሪ ስራሕና ኣይነቋርፅን ከምታ ዝሓሰብናየ ኢና ክንጅምር ኢና ኢሉ ኣሌክስ እውን ህልኽ ኢልንዮ ማለት እዩ። ሰላም ኩልኹም ናይ ዛይድ ሓበሻዊት ተኸታተልቲ ከመይ ኣለኹም? ኣነ ብወገነይ ሰላም ኣለኹ። ሰላም ክትኮነ ለኻብ ልቢ ምና እምበር ከሲ ለማዓንቲ ከዓ ማለት እዩ ብዛዕባ ናይ ኣሌክስ ናይ ሊሊ ነማዓንቲ ብናይ ወይኒ ኢትዮጵዮም መፅኡ ዘላ ኣሌክስ ሊሊ እኳ የላንያ ወፅያ ከይዳ እያ ሆቴል ያንያ እየ ዝብል ዘሎ ግን ብናይ ወይኒ ኢትዮጵ ብሓደ ኮይኖም መፅኦም ነው ማለት እዩ። ምክንያቱ ብጣዕሚ እየ ክረኽበካ ዝደሊ ኢላ ብጣዕሚ ስለለጨናነቐትሉ ኩሉ ነገር ሪኣ ስለዝኾነት ወይኒ ብኣካል ክረኽበካ እየ ዝደሊ ኢላ ተራኺቦም ኩሉ ነገር ተራዳዲኦም ነው ማለት እዩ። እና ሊሊ መባእሲዋ ካብ ኣሌክስ ብሰንኪ ወይኒ ምዃኑ ኩላትና ንፈልጥ ኢና። ምክንያቱ ከመይ እዩ እንታይ እዩ ከመይ ዓይነት ዝሰርሐ ዝነበረ ብዙሕ ላርአና ነርና ኢና ኩላትና ማለት እዩ። ወይኒ እውን እቱ ናሰርሖቶ ዝነበረት ከም ጓል መጠን ኮይና ማለት እዩ ከምቱ ንሳ ናሰርሖቶ ዝነበረት ተመሪሳ እቱ ናሰርሖቶ ዝነበረት ሪኣክት ቪድዮ ምስኡ ሓቃ እያ ኢላ እውን ባዕላ መስከራት ለላ ማለት እዩ። እና ከቢድ እዩ ብጣዕሚ ከቢድ እዩ ግን ኣሌክስ በቃ ድዩ እንታይ ግን ኮይኑ ባታይ ለኾን ለኣሌክስ ኣነስ ምንም ነገር ዝሰራሕዎ ነገር የለን ስራሕ ከሰርሕ የልያ እምበር እንታይ እየ ገይረያ እንዲዩ ዝብል ዘሎ ስራሕስ ምስ በዓልቲ ገዛኻ ከይተማኸርካ ስራሕ ይስራሕ ድዩ? እዚ ለኣብነት ሊሊ ምስኣ ክትሰርሕ ኣይደልየካን በቃ እንድሕር ምስኣ ዝሰርሕ ኮይንካ በቃ ንስኻ ምስኣ ኹን በቃ ንስኻ ይንፈላለ እንድሕር ኢላቶሲ እሹ ይኽብል። ምክንያቱ ኣቅጫጭኡስ ይረአ ኣሎ እንታይ ድኢሉ ሊሊ ትኾሪ ኣይትኹሪ خلاص ስራሕሲ ክሰርሕ እየ ምስኣሲ ክሰርሕ እየ ኢሉ እና ከምዙ ዝብለሎሲ ብጣዕሚ እንድዒ ብዙሕ ጌጋታት እኒአው እዩ ብዙሕ ጌጋታት እኒአው እዩ። ኣነ ሊሊ ጌጋ እኒዋ እዩ ኣይብልን። ምክንያቱ ሊሊ ዝተጋገየቶ ነገርስ የለን እዚ ኣብ ኩላትና ደቂ ኣንስትዮ ለሎ እዩ እሞ ከዓ ኣብ ቅድሚ ስብኣይ ካሲ ኣብ ቅድሚኻ ከምዚ ዓይነት ሓረካት እናሰርሐ ንሓለ ኣብ ቅድሚኻ ብድሕሪኻስ እንታይ ይሰርሕሉ ማለት እዩ። ኣብ ቅድሚኣ ሊሊ ኣቕሪስዋ ሊሊ ናሃለት ሊሊ ኣቕሪሱ ንዓ እውን ከይተኣነ ኣቕሪሱ ኣቕሪስዋ ንሓቆፋለ ነይሩ በቃ ኮፋነያ ከሎ ብዙሕ ነገርስ እናተናገረ ነይሩ እዩ ኣብ ቅድሚ ሊሊ ማለት እዩ። ብድሕሪኣስ ካሊእ ክናገር እዩ እና ብስራሕ ምክንያት ብከምዚ ምክንያት እያ ትበኣሰንላ ትጨኻጨኸንላ ይብሎ ብስራሕ ምክንያት ምሰይትኻ ተረዳዲእኻ ኮንካ እንድዩ ዝስራሕ ሓሚድ እዩ። ምሰይትኻ ተረዳዲእኻ ከመይ ብከምዚኣ ተሰርሕና ስታይ መስለኪ ብዚኣ ከምዚኣ ተሰርሕ እተመኻኸርካ ይኮነ እንድዩ ኣነዚ ምስ ድላየ ካሲ ከምዚ ሲበሃል ድኸዩ ብስሩ ኣነቲ ምስ ድላየ ሻሂ ክሰቲ ምስ ድላየ ክጫወትሲ መሰለ እዩ ዝብል ዘሎ ግን ከምዚስ ክኾን ይውሉ ከምዚሲ ካሜል እዩ እሳውንሲ ምስ ናይ ቀደም መምሃርታ ምስ ካልኦት ሻሂ ክሰቲ ክትጫወትሲ ምንም የብላን ኣብ ስሩ እንታይ እዩ ከምዚ ቆልዓ ቆልዑ ታይና ቆልዑ ይጫወትላ ኣሌክስ በእውነት هذا السرح مسوي تخيته مع خرسته عين سرح يخسر هذا أي قدفان سرح سأي قدفان يزول زلا
سرحسي أي قرفون للي تخري أي تخري سرحسي أي قرفون نا للي خاع بقى نسيو أنا دوا نست مخانا نست مخانا خاب بتعمل يخبي هذس ناوي يا خيدا ناو هوتيل خيدا الوا أو هوتيل هنيا قد أجري فاسي بسانكو وتأي السرها اللي باليكس متى عنا تيبا تأي خمد عنا ترى مشاكل نمتى هولم ما حد لا بناي ويني يتبي يوم مسؤولينه بنا عرفتم ما أنت سرعي بناي وين تأسيا سيرة من سرعي حمد لله متى سرعتي جمي ربعيني بقى خام هلخ سي هلخ لما زنا جرسي بتعمل يخبيد نا كم تلو لكن تسرح سي جمي ربع يوم مالتيو ويننا أليكس الناسي لمن تاي أنا ناي أليكس جيجا أيو النيو سراح مسبي تقدم آخر كأيو هزر عابنت هذه تمشاتني يا مزي أخسر حية ولا ليل خا خام أو خالي ودي اندحر موسي تمشيني يوم موسيقى صرحية اندحر لاس انتهي بلا اللي كسرحي أي ولا مشى كم تصرحوا له عينة كم جرا مسكالي ودي اندحر صراحة مشى مسرحية ولا ركز أني مالتيو الناسي هذا اللوسس بقى بسلام كنت قمت خوينا تقمت كم تخوينو أنا خوات الله خفت هوتيل كيرات الدنيا مست نفس صار مخانا لو على لي حاسولا بقى نتو نفس صار كبراني ولا بجا يتحاسولو مهنياتو مسا نفس صار كوينات وصدق أنا خوات وي خا سلام كوينا نقمت سلام كوين كاخيط أمت اسمها نسخان خاطر بش زلخه مكم مزاوار زياس عيتو موتشيني انت عين سرحيو عيت تسرحي انت حرلات كاس سرحيه ازيس كامي كركا يهل خال خطفن نحا عيتو موتشيتا تكون تخيل سويت خايا سويت خال ولت كاتسمع ولا عصر تسرحي خل نساون نسخان والكيات تسمع إنها بالصراحة زمتني مسدس لأني شها خصتي مسدس لأني محازتي سلام كبهال كجوات قدنيو تاي عينتي يوزي هامي يوزي عامزي الخرا أما تاي حداري تاي خمسي الكرا حامل كان وراح نبر أنا حكاية ليلي بونت حكاية مرروا كامزي لا سنت أنتلت إلى معها نار أخن نرنا إنا كلتنا خامي كم زلا مالتي وخابدا خابدا عمي يتر يزلو قريبا يا زلا مولادا هذه ساعات منك خاوي يدليا انتي يدليكي لو العناخ خامي انتي نجزقلو لمولدي خخ انتي يدليكي عمتي عينة الزاقاجي وزيدو خنصرح بهالوا عاوز هذه الساعات أقام ولادة سبعسي بقولت إذا قلعة نتزارت وينون مالتيو تحكي تسمعوا عن قلت نستيت متن تسمعوا عدلا سرح وزن ورخصي بتعميو السكح فيه بك أتمي سخري الخص هي بتعمي حاجة إياه عندي على عدد نيرة رئات كل نجار مالتيو السكاكيتو نجار كل واخل حاجة إياه مو حاجة قدمي أعمز عن السرح هذيكين أتو بزح علامات حوزينا يدنور ناسي كنو قارزينا كان حر ليلة حمزي تخون كوينا تبلاس سرحناين قارزي تايز زغوركو ونجر مني بسرحي ما خيت مسألني كمزي ما كما يبهالي بعد حدار خاص سويت خا لبلتك تسمع دعمي كمزي تخين كدعم على حدار خا نسخة حاولت ملسلة لخا نسخة خاطر بش لخا عاوز هذا ساعات ندللي كمزي لخا خاطر بشا كمزي لخا حماقات نجارات كتريئة نحنا أنا يقبلي منهم يزي يقبلوا همزة عينت أنا بوجني بقى عليك استفقتني جيرة وسيرة يزلخو بقى اتفقتني
ኣብዚ ሕዚ ሰዓት ንሊሊ ከምዚ ኮይና ንሃለየት ክርብሻ ከሎ በቃ ጥፍኣተኛ እዩ ከምዚ ላ ነፍሰ ፅር እሳ ደቂ ወፅያ ኣብ ሆቴል ክትሓድር ንሱ ኣብ ገዛ ደቂሱ ክሓድር እሱ እዩ ጥፍኣተኛ በቃ ናዙ እውን ኸይዱ እሳ ዝበለቶ ከምዚ ኣይትስራሕ በቃ ምዛ ቆልዓ እዚኣ ክርእየካ ኣይደሊ እንድሕላቶ በቃ ሓዳሩ እዩ ዝደሊ ምስኣ ክነብር ድሕሪ ኮይኑ ናያ ክሰምዕ ኣለዎ ከይዲ ህዚ እውን የቅርታ ክልቲኦም ኸይዶም የቅርታ በቃ ኩሉ ነገር ከረድእዎ ኣለዎም ልገዛ ክምልስዎ ኣለዎም እምበር ኣብዚ ሕዚ ሰዓት ንምውላድ ነገራት ለድልያ ነገራት ተዘጋጀሉ ሰዓት ካብ ገዛ ወፂኣ ኸይዳ ሆቴል ክትቅመጥ ንኣነ ደጋጊምካ ይቅርታ በላ